کہ جیڑھے ویور اتنا پیسے افورڈ نہیں کر سڳدے، کوئی مسئلہ کائنی، انہیں کوئی بݨا ݙیسوں، ٹینشن والی ڳالھ بالکل کائنی۔ یو کے اکاؤنٹ بݨوا گھنو، آوݨ والے وقت تے تہاکوں انشاءاللہ ٻہوں سارا فائدہ تھیسی۔ تساں ساݙے نال محبتاں ونڈیندے وے، ساݙے نال پیار محبت ونڈیندے وے، اساں تہاݙے تابعدار ویوریں دے۔ سارے اگر چھوڑو، تساں اے پیارا پیارا موسم ݙیہدے پئے ہو سو، کیا بات ہے، کیا بات ہے۔ بارش دا موسم بݨیا کھڑے۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں مارو چا جلدی جلدی سبسکرائب، اگر اے ویڈیو ساݙی فیس بک پیج تے ݙیہدے پئے ہو کر گھنو فالو۔ پر تساں ایں بندے کوں ڄاݨدے ہو سو، اے ݙیکھو، اے نا میݙے کٹھے اکثر اے ویڈیو وچ پتہ ہوندا ہے۔ اے ݙٹھے وے، ایں بندے کوں ڄاݨدے ہو سو، اے ہے نا تے ٻکری شکی ودے اور ایں بندے دا چلو تہاکوں میں ݙس ݙیواں۔ ویور، اے ہے ساݙا چھوٹا حسین بھائی، کیونکہ اینجھے ویلے کیوں ٹھڈا موسم ہوندے، ݙٹھے وے پیارا پیارا ماشاءاللہ موسم بݨیا کھڑے بہترین۔ حسین بھائی آہدے اینجھے ویلے میں کھانا کھا گھندا، چلو ابھی میں ٻکری دا وی ہے نا، ایہو گھاہ چارہ ہے نا کرویندے ودا، چلو ایندا لتاں سدھیاں ہی تھی ویندن۔ حسین خان آپ ہی تھوڑا انجوائمنٹ کریندے ودا۔ کہ اڄ دے تھئی مزیدار موسم ہی بݨیا کھڑے اور ولاگ سٹارٹ کروں چا اتھائیں۔ السلام علیکم یار، کیا حال، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا حسنین رزاق تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو چانڈیا بلوچ 71۔ پچھلے جتنا ولاگ ہفتہ پہلے بݨائے می، تساں میرے ہر ولاگ سݨدے ہو سو، گرمی ہے، گرمی ہے، گرمی ہے، لیکن اڄ تاں گرمی دا ناں ہی کائنی، ٹھڈی ٹھڈی ہوا ہے، پیارا پیارا موسم ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ یقین کرو جیڑھے ویلے اینجھا موسم ہوندے، وی آئی پی ماحول بݨیا کھڑا ہوندے نا، ایویں سک وی پچھے انجوائے کرݨ دا مزہ آندے، الحمدللہ بخوب انجوائمنٹ کرنے ہیں۔ میں کہ یار بہترین موسم ہی بݨیا کھڑے، اڄ اتھیں ولاگ ہی بݨاؤں۔ میں کہ میرے اپݨے ویور نال تھوڑی گپ شپ ہی کروں اور او ہک ڳالھ ویور تہاݙے نال شیئر کرݨی ہے، او ڳالھ کیڑھی ہے تہاکوں ݙساں چا۔ تقریباً میں کوئی 14، 15 یو کے دے اکاؤنٹ ٹک ٹاک دے بݨا ݙتے می اور انہاں کافی سارے دوست پچھدے پئن حسنین بھائی کجھ انہاں کوں لیس کرو یار، اتنا سارے کنہیں کوں پیسے نہیں ہوندے۔ میں کہ یار میری ڳالھ سݨو، جنہیں کنے پیسے کائنی، کوئی مسئلہ کائنی، انہاں کوں جیڑھے انہیں کوں چنڳے لڳے ݙے ݙیون۔ بہرحال اے کیونکہ اساں وی اڳوں انہاں پیڈ کرݨا ہیں وجہ کنی۔ میں کہ ویور کوئی مسئلہ کائنی، اگر انہاں کہ جیڑھے ویور اتنا پیسے افورڈ نہیں کر سڳدے، کوئی مسئلہ کائنی، انہیں کوئی بݨا ݙیسوں، ٹینشن والی ڳالھ بالکل کائنی، لیکن تساں تہاکوں خوش کرݨے، ٹھیک ہے نا؟ تساں ساݙے نال محبتاں ونڈیندے وے، ساݙے نال پیار محبت ونڈیندے وے، اساں تہاݙے تابعدار ویوریں دے، ٹھیک ہے؟ باقی اے وی آئی پی موسم ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، اینجھا خوبصورت ویور وی آئی پی موسم بݨیا کھڑا ہوئے، یقین کرو ساکوں ویڈیو بݨاوݨ دا ہے نا کہ دل آہدے اینجھا خوبصورت ہوئے۔ اور تساں میرے پچھلے ولاگ ݙیکھ ڄلے وے، گرمی، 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 اتنا گرمی ہے، لیکن شکر ہے الحمدللہ، اللہ دا احسان ہے اور نا موسم ہی کافی ہے نا بہتر تھی ڳئے، اچھے تھی ڳئے۔ میں آکھے ویوریں کوں ݙساں چا بھائی تساں ٹینشن نہیں گھننی، تساں کیونکہ میرے نال محبتاں ونڈیندے وے، میں تہاݙے نال محبتاں ونڈینداں۔ تہاکوں یو کے اکاؤنٹ بݨوا گھنو، آوݨ والے وقت تے تہاکوں انشاءاللہ ٻہوں سارا فائدہ تھیسی، کیونکہ میں اپݨے ویوریں کوں پہلے وی آکھے، میں ہݨ ہی آہدا تساں باقی پیسے والی پاسوں گھبراؤ نہ، انشاءاللہ تعالیٰ تہاکوں انہاں بݨا ݙیسوں، کوئی مسئلہ کائنی۔ بہرحال تساں نال رابطہ کرائے۔ انسان ٻہوں وݙی شے ہے، پیسہ آوݨ ونڄݨ دی شے ہے، لیکن انسان بڑی شے ہے۔ اساں عزت کرنے ہیں ہر بندے دی اور ہر اپݨے ویور دی قدر کرنے ہیں۔ تہاݙے واسطے سپیشل میں آفر رکھینا پیا، جیڑھا بندہ اکاؤنٹ بݨواوݨ چاہوے تو ویلکم۔ اللہ پاک سب کوں اپݨے حفظ و امان رکھے۔ میرا سکرین تے نمبر لکھیا کھڑے، واٹس ایپ تے رابطہ کیتا کرو، سمپل کال نہ کیتا کرو، کیونکہ سمپل کال میں نویں نمبر توں کائنی چیندا، واٹس ایپ تے ریپلائی ݙیندا رہنا۔ اڄ دی تھی مزیدار ولاگ دا اینڈ کریندے پئے سے۔ اگر ولاگ تہاݙا اچھا لڳا ہوئے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، اگر ویڈیو ساݙی فیس بک پیج یا ٹک ٹاک تے کریسو فالو۔ زندگی تے انشاءاللہ نویں ویڈیو، نویں ولاگ، نویں انداز ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔